توں نئیں پکڑیا تاں کوئی ݙر نئیں، تیں وانگوں ڈھیر نہیں پکڑے۔ واہ واہ۔ توں نئیں پکڑیا تاں کوئی ݙر نئیں، تیں وانگوں ڈھیر نہیں پکڑے۔ وݙے آتے۔ ووئے تیں بغض اچ آ کے بغض رکھے، کئی بغض بغیر نہیں پکڑے۔ واہ واہ۔ اساں وقت دے مارے لوگ ہاسے۔ ہاں۔ ساکوں شام سویر نہیں پکڑے۔ وݙے آتے۔ ووئے ساکوں اشتر پندھ کیا پکڑن ہا، ساکوں اپݨے پیر نہیں پکڑے۔ وݙی آتی، وݙی آتی۔ دراوڑی دا شیر دا وچ سٹدا ماروں دا۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ سنگت، جمعہ ہے، جمعہ پڑھ کے ولا مہمان آنے میں، مہمان اڄ جا تے آئے ودن۔ امجد خان دا پتر ہے ولا، اے سوہݨے خان۔ وݙی آتی۔ ساری سنگت اڄ وساخ تے کٹھی ہے۔ اللہ خیر کرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وسدے رہو، خیر ہوئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ہک دم ولا مل پو۔ ہاں، ہاں، ولا مل پو۔ لڳا تاں ڳالھ ہی میں۔ آہو جی۔ ساݙی سنگت اڄ لاٹری نکتی ہے، 20 ݙینہہ دے بعد ݙٹھے سے، ساکوں جیویں اللہ تعالیٰ گفٹ دا منہ ݙکھایا ہوئے۔ سنگت۔ اچھا، ٻی ڳالھ سݨ دی۔ اے شادی دے بعد ہی وال پچھلے وݙے تے کھڑن کھائی رہے۔ ٹھیک ٹھاک، راضی بازی، خیر خیریت ہے۔ بڑا کیا حال ہے نوجوان صاحب؟ امجد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ خیر ہو، وسدے رہو، آباد رہو۔ اے میرا یار، اصلی تے اصلی۔ پھر کوئی نہ کوئی کتھاؤں نہ کتھاؤں بندہ ملے۔ ہاں، ہاں، ان ٹکردا تے ہے بندہ، یہ ڳالھ۔ امجد دی وجہ کنے ساکوں لال جوان مل ڳیا۔ ہاں، یا توں لال کن میں۔ ݙیکھ، کینجھے کینجھے سوہݨا چہرہ ہے میرے ماشاءاللہ۔ لال ہے، پیو دے پتر سارے ہوندے۔ لال ہک ہوندے، گنجے وچ لال ہوندا نا میرا ویر۔ ہاں۔ لیکن اوندی قدر والا پیر کہیں نہیں ہوندا۔ وݙی آتی۔ خاندان دے وچ ہک ہک جوان پیدا تھیندا، نہیں ساری قوم دے وچ کہیں ہوندے۔ نوکر ہوندا۔ خیر ہے۔ رب دار ہے، نیاز مند۔ تکڑا ہی در بیٹھے۔ ماشاءاللہ۔ کیا؟ خیر ہے۔ ٹھیک ہے۔ اللہ دی رحمت۔ کیا ہے پیر؟ خیر، کوئی ڳالھ ٹھیک تھی ویسی، اللہ دی رحمت ہے یار، ذرا نواں پرنیا ودے، نزلہ نہیں سی چھڑیندا پیا یار۔ ایہا ویڈیو بݨائی ساریاں دی پڄا ݙیو۔ سنگت، سوہݨا آپ ہے وے، سردیاں وچ اڳے شادیاں تھیندیاں ہن نا، بندے بیمار تھیندے ہن، نزلہ تھیندا، آلس، مروڑ، ٻرا، سارے جوان کوں گرمی دے وچ تھی ڳئے۔ اتھاں تاں گرمی کیتا نہیں تاں سردی۔ ماشاءاللہ، اللہ ایویں جیویں عطاء اللہ عیسیٰ خیل پور بیٹھا ہوئے۔ ہاں، میں کہ ݙوہڑا شوہڑا آکھݨا ہی پوندا تاں اللہ برابر ہونا۔ او ہم پتہ ہے، پتہ ہے، اے آکھݨے ہی ݙوہڑے بیٹھے۔ میکوں میرے بھتریجاں دے پتراں آکھیا، انہاں آکھیا، پیر ہݨا آکھیا جو ہک دم آ ونڄے۔ میں کہ جلدے پئے بھائی گھر۔ اڄ پچھلے ٹائم میں ہک بخاخ دی ڈبی نہیں ہوندی۔ ہاں۔ میں کہ کیتی اساں گیٹ جیڑھا ٻاہروں لڳائے، اتھاں لکھ کھڑے ساں ہݨ ٻیلی ڳولو ودے اڄ امجد بھائی کوں۔ انہاں ݙوہڑا پڑھدا، اللہ دا واسطہ ہے، کوئی رات نہ کرو، میں وݙی آتی۔ اٹھو سائیں، کھاݨا لا کے۔ آؤ، کھاݨا لا کے۔ آؤ مرشد، کھاݨا لا کے۔ بہو، بہو۔ سفرہ ودھاؤ اڳوں تے ولا۔ بہو تے صحیح۔ ہاں۔ سنگت کھاݨا شاݨا کھا کے ݙیسے۔ ہݨ سارے مہماناں دے ہتھ دھویندے ہیں۔ خیر خیر والا پٹ کڑاک لیسوں۔ آؤ سائیں۔ او سنگے۔ نہیں کیا نا کام میرا، نہیں کیا تم۔ کھانا کتنا، کھانا خراب تھی بھی۔ کدھر ڳئے؟ ارے کپڑا شپڑا ٹکورا شکورا لڳ ڳئے۔ آؤ ضرور۔ وݙی ہتھی، وݙی ہتھی۔ اچھا۔ ہاں، پی ڳئے، میں تہاکوں ولا ماحول ݙکھیسوں ٻاہر دا۔ نہ، نہ، انشاءاللہ، اللہ چنڳائی کرسی۔ اساں تے دعا اتھے ہی تھی ونڄے۔ صحیح ہے تم۔ اوندا بھرا میں نال کیتے سی رابطہ۔ اڄݨ ہاوی چدے۔ آہدا وچ میں بھرا ہݨ آئی آیا ہا ولا۔ ڳالھ سݨ، میں کوں لوکیشن ݙتی۔ او جݙاں بندہ نجران خمیس کھڑی آ۔ شکریہ بھائی جان، شکریہ۔ آ سیدھا سی ہم بھرا۔ بس نجران پہنچے میں لائی جاؤں۔ او بندہ ہی نہیں آکھیا آیا۔ کتنے معاف تھی ڳئے؟ معاف تھی ڳئے؟ نہ، سائیں، نہ، ہر میسج کیا اے تو پرلا مخالف معاف کرو بیٹے۔ ٻیٹھے ٻیٹھے 2300 مخالف ہیں۔ اچھا، کل رستے وچ یار ملے، انہیں دا آپت ٹکرا تھئے نا۔ ہاں، ٹھیک ہے۔ انہاں آکھیا، کل رستے وچ یار ملے، اوں آپ پچھے، تیکوں کئیں مارے؟ واہ واہ۔ یا رل مل کے رشتے داریں تنگ کیتے، یا رل مل کے ہمسائیں مارے۔ ٹھیک ہے۔ اینجھے پیار دے نال سائیں شاکر آپ پچھس، نمی آکھ سڳیا سائیں تیں مارے۔ ہائے۔ ہائے، وݙی حیاتی۔ نمی آکھ سڳیا سائیں تیں مارے۔ کئی چاتن ہتھ اسمان دو کر، کئی نیر وہا کے دل چھوڑے۔ ہائے، ہائے۔ وݙی حیاتی۔ پٹھان۔ آخری اے بد دعائیں چئی ودے ہاسے۔ ہائے، ہائے، ہائے۔ ایویں پچھے نہیں میں ہتھ بار نہ سامݨے ٻہہ نا۔ کئی چاتن ہتھ اسمان دو کر۔ ہائے، ہائے، ہائے۔ کئی نیر وہا کے پٹ چھوڑے۔ ہائے۔ کئی منہ تے چاٹاں چھک مارین، کئی سڄݨ بݨا کے پٹ چھوڑے۔ وݙی حیاتی۔ وݙی حیاتی۔ وے کئی کجھ سݨوا کے پٹ چھوڑے، کئی کجھ سݨوا کے پٹ چھوڑے۔ واہ واہ۔ نسے اڄ تئیں ساوے تھئے صابر، کئی پلو چا کے پٹ چھوڑے۔ وݙی حیاتی۔ ہاں۔ جیتی بازی ہردا کوئی نہیں۔ واہ واہ۔ بن پاݨی دے تردا کوئی نہیں۔ ہاں۔ ایویں سائیں آکھ چھوڑیندن سارے، ہاں۔ کہیں دے پچھوں مردا کوئی نہیں۔ سچا، سچا۔ میری ڳالھ سݨ عمران بھائی۔ واہ واہ۔ اے وݙا اوکھا دور پیا چلدے۔ واہ واہ۔ حقیقت ہے۔ بالکل۔ اڄ کوئی کہیں دے نال ودے تے مطلب تک ودے۔ ہاں۔ بالکل۔ حقیقت ہے جیڑھا اڄ دور آ ڳئے۔ حالی غرضاں ہوسن یاریاں ہن۔ ہائے، ہائے، ہائے۔ اے یاریاں ماریاں ویسن پیاں۔ وݙی حیاتی۔ دور کوں ݙیکھو جیڑھا دور ہے۔ حالی غرضاں ہوسن یاریاں ہن۔ ہاں۔ اے یاریاں ماریاں ویسن پیاں۔ ہائے۔ جی آ ڳیو، آؤ سئیں، بسم اللہ، اے تابعداریاں ویسن پیاں۔ پٹھان توجہ کریسیں۔ وݙی حیاتی۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں۔ جی آ ڳیو، آؤ سئیں، بسم اللہ، اے تابعداریاں ویسن پیاں۔ ہاں۔ حد پت اعتبار دیاں کل قسماں۔ واہ واہ۔ ہک پل وچ ساریاں ویسن پیاں۔ اتھ پیار ہن صابر مطلب تئیں، ڳیا مطلب یاریاں ویسن پیاں۔ وݙی حیاتی۔ اکھس عمران دا قدر پہچان۔ ہائے، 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 ہائے۔ عمران دے قدر شناساں۔ واہ، واہ۔ بہت خوب۔ آہدا توں مجبور ٻیٹھیں۔ ہاں۔ تیرے ہتھ ابلیس دے راساں۔ وݙی حیاتی۔ میں اوندی شان گھٹیندی نہیں گھٹدی۔ ہاں۔ بھاویں کر ڳن لکھ بکواساں۔ بہت خوب۔ 12ویں پتر کوں آوݨ ݙے۔ تیریاں آن بھنیسی ناساں۔ وݙی حیاتی۔ بہرحال عمران بھائی، پٹھان۔ ہاں۔ ہر منہ تے دوغلی دوڑ ہے پئی، جیویں نہر تے چیک چکوریں دی۔ وݙی حیاتی۔ ہر منہ تے۔ کیونکہ انسان دا ہک چہرہ کائنی نا۔ انسان دے ݙو چہرے ہن۔ ٻاہر کجھ ہن، اندر کجھ ہن۔ ہر منہ تے دوغلی دوڑ ہے پئی، جیویں نہر تے چیک چکوریں دی۔ واہ واہ۔ ہر شخص شکار دی زد وچ ہے، پئے رت پیندن کمزوریں دی۔ ہائے ہائے، وݙی ہے۔ وے اوں پکھی دا کیا ناں ہوسی؟ ہائے۔ کھمب کانویں دا، چنجھ موریں دی۔ وݙی آتی۔ اتھاں امجد دنیا ݙو رخ دی، منہ مومنیں دا، اکھ چوریں دی۔ وݙی آتی۔ سنگت، اے ݙیکھو، یار ہن پٹھان سارے اوپروں ٻیٹھے، ککھ سمجھ نہیں سی آندی۔ او ٻیٹھے نے گرام۔ دا گڑسی دا ماڑو دا۔ دراوڑے دا کشتی۔ کن۔ آکھس میں دل نایاب وچیندا ہاں، کوئی ہے گر ذوق تاں ڳالھ کرے۔ واہ واہ۔ وݙی حیاتی۔ شرط شرائط کوئی کائنی۔ وݙی حیاتی۔ بس سودا اپݨے دل دے نال کرے۔ وݙی حیاتی۔ ہوسی او مالک جیڑھا گھن ویسی۔ ہاں۔ او ویچے یا پامال کرے۔ وݙی حیاتی۔ ہک او نا شاکر لنگھ آوے جیڑھا ݙوجھے کوں بھائیوال کرے۔ وݙی حیاتی۔ بہت خوب بھائی، بہت خوب۔ ونڄے نے پیر۔ آکھیس، جے تئیں حسن خان سݙیسیں۔ ہاں۔ خان آن جھکسن، توں اکڑیسیں۔ حالی عاشق اٹھی کھڑدن امجد۔ ہاں۔ چاہ منگوں یا بوتل پیسیں۔ وݙی آتی، وݙی آتی۔ چھک دراوڑا، چھک دراوڑا۔ چھک دراوڑا۔ آکھیس توں مل نہ مل تیݙی اپݨی دل۔ واہ۔ توں مل نہ مل تیݙی اپݨی دل، پھس ڳئی ہے دل تینوں تݨسوں پئے۔ واہ واہ، واہ واہ۔ رو تروڑ ݙیسوں جے تاں آکھسیں کھل تینوں تݨسوں پئے۔ واہ۔ ساݙے ہاں تے مرشد ڄم ڳیا ہے، تیݙے رخ دا تل تینوں تݨسوں پئے۔ واہ۔ وݙی آتی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بہت خوب۔ بہت خوب۔ دا پشتو دراوڑا دا شیری دا۔ جوڑے سات مار پشتو ہے۔ مارو۔ غربت شالا کہیں کوں نہ ہووے، اللہ تعالیٰ غربت دا منہ بر دو ݙے۔ حالانکہ بر اچ غریب ہوندے۔ بندے آہدن نا، غربت شالا بر دو منہ ہووی، ہوں بر اچ رہندا غریب ہے۔ وݙی آتی۔ آکھے ساکوں غربت مرض مریض کیتے۔ ہائے ہائے۔ لݙ لاݨے ویچ دوا کیتے۔ ݙو چلکاں ہن دھی ڳالھی دیاں، اوہے ڳاہݨے ویچ دوا کیتن۔ ہائے ہائے۔ کہیں عشر دے داݨے آن ݙتن۔ واہ۔ جند ماݨے ویچ دوا کیتم۔ ہا اشتر جوڑا لاویں دا، اوہو جوڑا ویچ دوا کیتم۔ بہت خوب بھائی، بہت خوب۔ یار کمال ہے استاد۔ استاد آکھے، توں نئیں پکڑیا تاں کوئی ݙر نئیں، تیں وانگوں ڈھیر نہیں پکڑے۔ واہ واہ۔ توں نئیں پکڑیا تاں کوئی ݙر نئیں، تیں وانگوں ڈھیر نہیں پکڑے۔ وݙی آتی۔ ووئے تیں بغض چا کے بغض رکھے، کئی بغض بغیر نہیں پکڑے۔ واہ واہ۔ اساں وقت دے مارے لوگ ہاسے۔ ہاں۔ ساکوں شام سویر نہیں پکڑے۔ وݙی آتی۔ ووئے ساکوں اشتر پندھ کیا پکڑن ہا، ساکوں اپݨے پیر نہیں پکڑے۔ وݙی آتی، وݙی آتی۔ راوڑی دا شیر دا وچ ست دا مارو دا۔ ہاں، سنگت پشتو والا شعر سݨسو دا، گھن ویندا۔ ہاں، وے تے سارن دا تروڑی دا، گھن۔ گھن۔ ݙوہڑا دا پڑھدا دا۔ اے میں ولاگ ونڄݨ تھا، گھن۔ گوہر دا تھوڑا توں دا، تھوڑا تی دا، جی وے۔ گھن۔ گوہر، گوہر کیتے ویلڈنگ مریندا ہوندا تاں آپ یاد آوندا ہوندا اتنا نکا۔ سچے دور دا سنگتی ہے ساݙا۔ اچھا۔ ہاں۔ اٹھݨ کنی محال ہے، ݙوہڑا سݨاوے۔ وݙی آتی۔ ہاں۔ اٹھا ہروائے ہوں جانے بلا دے۔ تازہ پتیاں بیٹھی کوئی ٻیا سݨا دے کوئی چنڳا۔ تو سݨا او جے کو چوک تے پھاسی ݙتی ہے۔ چوک تے۔ کیڑھا پھر پاس۔ ہک کوں ݙتی ہوئی نا۔ گھن وے۔ تیکوں پھاسی ݙتی ہے نا، گھروں نہ نکلدا۔ نہ نکلدا، اے گھیل کے ٻاہروں کڈھ آیوں۔ آونے بو۔ گھن۔ استاد تو کجھ نہیں آندا، میں ذمہ وار دا۔ آندے نہیں۔ آندے نا۔ توں سݨ میں۔ ہیں؟ چپ، ہاں۔ آندے، آندے۔ ہاں، سݨا۔ ہاں۔ چل سݨا، منٹ مار۔ پشتو دا۔ یار سݨا ہے۔ اڄ سنگتی واد پھس پٹھاݨے اچ کیوں خان۔ آپت اچ او گڑشے مردن، کوئی پتہ کائنی، ساکوں پئے پݨدن یا آپ کوں گڑشے۔ گھنو اے۔ آوے اساں تابعدار تک سݨا ݙیو۔ ہاں، اے سݨائی سی۔ پٹھان۔ پشتو چ کلمہ سݨاؤ، پشتو چ کلمہ۔ ہاں، او رونقی جوان ہے۔ پیر۔ راجی نہیں گا۔ گانا ورتی دا۔ ہاں، گانا سݨا، پشتو چ گانا سݨا۔ ہاں، گھن۔ اچھا استاد، توں گھن۔ ادا سݨو آوے توں۔ ہکل لویندرا۔ آکھیس اے ٹھیک ہے، او الویندا نہیں۔ ہائے ہائے۔ اے ٹھیک ہے، او الویندا نہیں، میکوں مہݨے ݙیوݨ شعر آ ڳئے۔ ہاں۔ ہر مہݨا ہاں تے ٹھک لڳدے، ہاں ماندا اے ہاں تے بار آ ڳئے۔ واہ واہ۔ اور مجبور ہاں میں مجبوریں توں۔ ہاں۔ وݙی آتی۔ بے پرواہ تے پیار آ ڳئے۔ واہ واہ۔ غمخوار اڳے الویندا نہیں، میکوں لوک آہدن تیرا یار آ ڳئے۔ وݙی آتی، وݙی آتی۔ آواں دے بھائی عمران۔ اچھا، توں آ۔ امجد بھائی۔ ہاں۔ چیز کہیں دی ہئی، چور چیندے ہن۔ واہ واہ۔ منڈھ توں چغلیاں لغور چیندے ہن۔ وݙی آتی۔ اڄ تاں یار یاریں کوں عشرت مرویندن، کل تݨی تے یاریں دے پور چیندے ہن۔ وݙی حیاتی عمران بھائی۔ میرے پیو دا۔ اردو، اردو والا بھی توں کیوں ٻیٹھی ولا جو؟ علی، علی۔ مرشد، ادا۔ جوان نہیں جھلیندے۔ ہاں۔ 4 وڄے انہیں کھلݨا ہوندے مستو دا۔ اچھا دا۔ جوان کوں اجازت۔ نہ، نہ، مہربانی ہے سارے جوان دی۔ اللہ خیر کرے لا۔ او پچھے نے تو۔ ہاں۔ او توں باندھی۔ میرے تو باندھ ٻیٹھے۔ کلے ہیں نا۔ سارا تھوڑا کی دیو دے لا۔ عمران، ٻیٹھا نہیں توں؟ ٹھیک ہے نا۔ اے لوگ پتہ ہاں نا، جلدے پئے، کٹھے جلدے ہیں، پیر، جلدے ہیں۔ پیر، الوا تو کیا ہے؟ ہیں؟ جلدے ہیں پر ہیں۔ ہاں۔ اے ساہ دا تھوڑا گھن تے سمدن والا۔ صحیح ڳالھ ہے۔ اے کیڑھا، سمندر خان؟ اے سمندر خان۔ یہ نوکیا خان۔ یہ کون سا خان ہے؟ یہ نوکیا خان، نوکیا۔ نوکیا خان؟ ہاں، نوکیا۔ واہ، واہ، چنڳا ناں ہے نوکیا۔ علی ساݙا بھرا ہے۔ نوکر نے سپورٹ کرو، سبسکرائب۔ ہاں، اوئے، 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 پھول خان۔ سنگت ہݨ ویندی پئی ہے، سنگت۔ اللہ خیر کرے۔ پٹھان ساݙے کئی تھی۔ ٹھیک تھی ونڄے۔ ٹھیک تھی ویسی، اللہ خیر کرے۔ ہݨ فٹ ہے کہ نہ تھوڑا۔ ماحول آخری ہے سنگت اڄ۔ اے میں کو نکالی، میں تیرا پیر ہی نکالا۔ نہ، میری پیر میرا ٹھیک ہے۔ نہ، نہ، کھڑ، لک، لک۔ توں آہدے بھی لنگڑا سلو مو ݙکھاوے بھرا۔ نہ، کھڑ یار، سنگت تے میں سلو مو بڑے تھا۔ ٹورا، ٹورا، جل۔ نہیں، ہݨ سنگت جا اپݨی جا پڑ ڳیا۔ سنگت جوان میرے لنگڑے دا سلو مو چیک کرائے۔ علی تیکوں واسطہ ہی دروہی ہے۔ ویڈیو کٹی نہ۔ ٹورا ذرا پھٹو نالے۔ پردیس ݙکھ نہ آوے نی یار، بھرا۔ اللہ۔ پیر ٻئی ڳالھ ساں۔ ایمان نال جتی۔ سارا کوئی یار، بھرا پیر کر ݙکھدے پا۔ پرلا، پرلا، پرلا ہے۔ سنگت، مہمان ویندے پئے ہن۔ اللہ خیر کرے۔ ٹھیک ہے امجد بھائی، اللہ دی سپرد۔ وݙی آتی، وݙی آتی۔ سنگت، سامان ایݙو کڈھیندے پیوں۔ ایݙو سامان کڈھ کے تے ولا اللہ خیر کرے، اتھاں ݙوجھی جاہ تے شفٹ کریندے پئے اساں، جتھاں ساݙا نواں کمرہ بݨدا پئے۔ اڄ دا کم گزران ایہو ہے، سنگت ساتھ ٹائم ݙتے نے۔ سنگت ماشاءاللہ سامان ایݙے شفٹ کریندے پیوں۔ چا سے۔ ݙو چا آئے سنگت، سامان ایݙے ہݨ شفٹ کریندے پیوں ماشاءاللہ۔ تے ساری سیٹنگ اتھاں کریندے پیوں۔ کمرہ ہی ساݙا اتھاں تیار تھیسی۔ تے چوکھا سامان بچیا پئے پھر؟ سامان ڈھیر پئے۔ ہیں؟ سامان ودھیرے ہے۔ آیا۔ کمرہ ہی تیار تھی نہ ویسی ساݙا؟ کوشش تے ہے۔ تہاکوں سنگت کمرہ چیک کرویندے ہیں۔ کمرے چوکھا کم بچیا پئے باقی۔ اللہ خیر کرے۔ ایݙے واش روم دی سنگت ٹائل لڳ ڳئی ہے۔ کم تھیندا پئے کمرے دا ماشاءاللہ۔ وی آئی پی ماحول بݨ ڳیا سنگت۔ اڄ کوشش تے ہے سنگت کمرہ تیار تھی ونڄے۔ ہاں لالا۔ کتنا دیر لگے گا، کام ہو جائے گا؟ تھوڑا باقی ہے بس، ہو گیا۔ ہو گیا؟ یہ ہو گیا۔ یہ سارے تیار ہو گئے ہیں، یہ بورڈ؟ ہاں، تیار ہو گئے سب۔ اچھا، ادھر واش روم کے؟ واش روم کا انشاءاللہ وہ کپڑا وپڑا لگائے گا، پھر ہو جائے گا۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ سنگت، ایݙے ہݨ کم تھیندا پئے، کوشش ہے کمپلیٹ تھی ویسی، اللہ خیر کرے۔ پھر سائیں ہݨ ایݙے سارا سامان ایݙے شفٹ کریندے پن گودام والا۔ اللہ خیر کرے۔ اݙو جا خالی کر ݙتی ہے سنگت۔ ساری سیٹنگ اتھے ہی کریندے پیوں۔ اݙو سارا سامان ایݙے شفٹ کریندے پیو؟ ہاں، تاں ایݙے شفٹ کریندے پیوں۔ اچھا۔ ہاں، اوں دکان اوئے پٹھاݨی۔ ٹھیک ہے۔ اچھا، ماشاءاللہ۔